ڇو جو وٺڻ واري کي نه احساس هجڻ کپي. ڪنهن کان پين جو ڪوئي اوڌاري ورتائون نه هڪ منٽ ڏي مان ڪجهه لکي وٺان، ان کي به ڄڻ مال thank you چوندائون. رب کان ايڏيون داتان وٺي ويٺائون، رب کي ڪڏهن thank you نه چيو آهي، داتا شڪر ٿي تون ايڏو سڀ ڪجهه ڏنو آهي. وڃو هڪ هڪ ساهه لاء اسپتالن ۾ وڃي ڪري ڏسو ڪيترا ڪيترا لک وٺين ٿا وينٽيليٽر تي چاڙهي ڪري. هني رب مفت ۾ اسان کي ساهه زندگي جا ڏئي ڇڏيا، هڪ هڪ ساهه جي قيمت چڪائڻ لڳون نه روم روم قرضدار ٿي وڃي اسان جو. رب ايترو ڪجهه اسان کي ڏئي وڌو آهي، شڪر ناهي. هوندي جو قدر هوندو ئي ناهي بندي کي. انهن کان پڇو جيڪي اسپتالن ۾ ڌڪا کائين ٿا، انهن کان پڇو جن جي سڄي سڄي رات رڙدي نڪري ٿي. ڪوئي روڳ کان پريشان آ، ڪوئي غريبي کان پريشان آ، ڪوئي اولاد کان پريشان آ، سکي ڪوئي به ناهي. ڇو ستگرو چوندا ني بالي رووي ناهي ڀتار، نانڪ دکي آ، سڀ سنسار هر بندو دکي آ. ڪاش اسان جي نظر جيڪي آ نه پنهنجي دک کان هٽجي ڪري ڪنهن انهي ماڻهو تي پئي جنهن کي اسان کان وڌيڪ دک آ. پوء شڪرانو نڪرندو. بابا پوء به شڪر آ دک ڏئي ڪري لاهي وجهين ٿو نه. ڪوئي اهڙو روڳ ته نه ڏنو اٿئي جو مان ڪنهن کان ڇوٽڪارو ئي نه پائي سگهان مان اسپتالن جي در تي وڃي پوان. ڀائي صاحب.